سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ جي ريلوي اسٽيشن تي D S railway Nasir Mahmood Khalil جو اوچتو دورو D S railway Nasir Mahmood Khalil railway station Sehwan پهچي ريلوي اسٽيشن جي انسپيڪشن ڪئي. ڊي ايس اي ريلوي سان گڏ ريلوي جا ٻيا ڪيترا آفيسر گڏ سيوهڻ ريلوي اسٽيشن پهتا. ڊي ايس اي ۽ سندس سان گڏ آيل ريلوي جي آفيسرن سيوهڻ ريلوي اسٽيشن پهچڻ تي ريلوي جي station master Nisar Ahmed, chief booking officer Muhammad Yousuf Sarki ۽ assistant station master Muhammad Iqbal Khoso ۽ ٻين ريلوي اسٽيشن سيوهڻ جي ملازمن سندس شاندار استقبال ڪيو ۽ سندس کي سنڌ جي ثقافت ٽوپي ۽ اجرڪ جا تحفا پيش ڪيا. ڊي ايس اي ريلوي سيوهڻ جي ريلوي اسٽيشن جو جائزو ورتو ۽ ريلوي اسٽيشن گهمي D S A railway Nasir Mahmood Khalil media سان ڳالهائيندي چيو ته هي ريلوي ٽريڪ بحال ٿي چڪو آهي انشاء الله جلد هن ٽريڪ تي خوشحال خان خٽڪ ۽ ٻيون هلندڙ ٽرينيون هلائي سيوهڻ جي ريلوي اسٽيشن جو اسٽاپ بحال ڪنداسين. ڪجھ ڀي نھين بس آرام سي بيٺي رھو ڪب سي ھو ادھر تين مھيني پھلي ڪھان اور ڪب سي ادھر ھو اس علاقي مين سروس ڪتني ھئي 18 سال مين نوڪري ڪھان ڪھان ڪي ڪتني ڪي ھي وھان اس ڪا ذرا ڊي ٽي او صاحب رڪارڊ تو نڪالو ڪب سي ڪھان ڪھان 335 336 ادھر.